پيرن جي پير دستگير جو ڪم آ. هٿ مٿي ڪري ڀيڄ. ان مان ثابت ٿي ويو ته دستگير ڄمندي ئي ڄام ها. پوء پيارا دوست جنهن دستگير جي دامن ورتي آ نه، هي سيد جي ٻچڙي جي زبان آ. جيڪڏهن دستگير جو ديوانو آ ته هتي به ان جو ضامن دستگير آ ته قبر حشر ۾ به ان جو ضامن دستگير آ. هٿ مٿي ڪري ڀيڄ دستگير جو نعرو، رڙ ڪري ڀيڄ دستگير. الله جي ذات جو قسم آ، دستگير ٿو فرمائي، او منهنجا مريد نڌڻڪو ناهي، نڌڻڪو ناهي، هاڻي سڏ ڪرڻ تنهنجو ڪم آ، تنهنجي اوگهڙ کي ڍڪڻ مان عبدالقادر جيلاني جو هٿ مٿي ڪري ڀيڄ دستگير جو. پوء دستگير جو مريد نڌڻڪو ٿورئي آ. دستگير جو مريد نڌڻڪو نه ٿيندو اٿئي. وڇ ڪني آڌار ڪڏندي آ. الله جي ذات جو قسم آ، دستگير جو مريد دنيا جي ڪنهن به موڙ تي هجي، بس راڙ ڪري سڏ سڏ ڪرڻ جي دير آ. مريد جو ڪم آ سڏ ڪرڻ، مرشد جو ڪم آ ان جڳهه تي پهچڻ، پهچڻ، پهچڻ. هٿ مٿي ڪري ڀيڄ دستگير جو نعرو. پوء اسان کي مرشد پڪ وارو مليو آ، ڀلو مليو آ. اسان کي مرشد ۾ پڪ آ. جيڪڏهن 12 سالن جاڙي ٻڏل ٻيڙا تاري سگهي ٿو ته دنياوي ٻيڙو ڇو نه تاري سگهي؟ پوء پيارا دوستو! پوء ڪيئن عاشق ٿو چوي، آخري شعر آ بس دعاء خير آ، ڏاڍا سبحان الله. چوي ٿو ٻين وڃي ٻيا در پنيا پر. آئون اوهان جي آسري. ڏاڍا سبحان الله. ٻين وڃي ٻيا در پنيا پر آئون اوهان جي آسري. آئون اوهان جي آسري يا رسول الله آئون اوهان جي آسري. ٻين وڃي ٻيا در پنيا پر آئون اوهان جي آسري. ٻين وڃي ٻيا در پنيا پر آئون اوهان جي آسري. ٻين وڃي ٻيا در پنيا پر آئون اوهان جي آسري. آئون اوهان جي آسري. آئون اوهان جي آسري. ڏاڍا چئو سبحان الله. ادا اسان آهيون ئي نبي جي آسري، آهيون ئي دستگير جي آسري، آهيون ئي حسن مير حسين جي آسري. ادا جيڪي انهن جي آسري هوندا آهن نه پوء اهي جنهن سان لائيندا آهن ته ان سان نڀائيندا آهن. ڏاڍا سبحان الله. اهي جنهن سان محبوب ۽ محبوب جا ٻچا لائيندا آهن نه ان سان هميشه جي لاء نڀائيندا آهن. پوء پنهنجي پيارا دوستو تون اسان ڇو جو عاشق ائين ٿو چئي ته جيڪڏهن توهان اسان محبوب جا عاشق پيارا دوستو پنهنجي دل ۾ محبوب ۽ محبوب مصطفيٰ جي ٻچن جو پيار رکي ڪري جيڪڏهن تمنا ڪنداسين ته انشاء الله مدينو پري ٿي سگهي ٿو مديني وارو پري نٿو ٿي سگهي. ڏاڍا ڏاڍا چئو سبحان الله. او پيارا دوست محبوب مصطفيٰ جي مقام تان قربان وڃان. ٻين کي نبي مليا تون اسان کي نبين جو سردار نبي مليو. ٻين کي پير مليا تون اسان کي پيرن جو پير دستگير ولين جو سردار مليو آ. او پيارا دوستو اسان چونداسين ته واھ اها دامن وٺ ته ڀلي ٿئي. تو پيارا دوستو الله تعالي کان دعا آهي ته الله تعالي محبوب ۽ محبوبن ڪريمن جي ٻچن جي دامن نصيب فرمائي. ادا هتي دنيا ۾ انسان جيڪڏهن زندگي سٺي گذاريندو ته به گذري ويندي، جيڪڏهن بي حيائي ۾ گذاريندو ته به گذري ويندي، جيڪڏهن نشن ۽ شرابن ۾ گذاريندو ته به گذري ويندي، پر جيڪڏهن الله جي ڪامل ٻانهڙن جي غلامي ۾ گذاريندو ته به گذري ويندي. پر ادا دنياوي ڪمن کان هٽي ڪري محبوب ۽ محبوبن ڪريمن جي ٻچن سان پيار ڪري اهو رستو اختيار ڪنداسين يقيناً هتي به ٻيڙو تري ويندو ته قبر حشر ۾ به ٻيڙو تري ويندو. الله تعالي کان دعا آهي ته الله تعالي پنج ئي وقت نماز پڙهڻ جي توفيق عطا فرمائي هن بابرڪت ڀلاري مهيني جي ادب رکڻ جي توفيق عطا فرمائي. الله تعالي مصطفيٰ جو صدقو پڪو سچو عاشق رسول دستگير جو مريد بنائي. الله تعالي کان دعا آهي ته الله تعالي توهان اسان سڀن جي حاضري قبول ۽ مقبول فرمائي وما توفيقي الا بالله السلام عليڪم ورحمة الله وبرڪاته.